جست کناں، آیا یہ تلاوت یہ طریقہ جائز ہے؟ خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. یہ آواز شما اشکو، یہ تلاوت قرآن خاصتاً مئے شمئے بلوچستان شنگ۔ یہ طریقہ، یہ تلاوت، یہ قرآن بے شک ناجائز ہے۔ باید مسلمان یہ طریقہ موانی، یہ قرآن یہ طریقہ ہم گوش مداری۔ پرچے یہ تلاوت توکا ساز مان کتہ، موسیقی مان کتہ، بلی قرآن شرتر ادا بی، مردم شرتر اثر بکنہ۔ چہ سبب چیا؟ ہمے سازے مان کتہ، ہمے موسیقی مان کتہ تلاوت توکا۔ بے شک موسیقی جدا بے قرآن گناہ، جائز نہ مردم گوش بداری۔ چطور ہر بہ یہ موسیقی، یہ سازا گور بکنہ قرآن، بلگوشی قرآن الفاظ شرتر ببی، یہ اجماع مسلمانان واسطہ جائز نہ۔ جائز نہ یہ مردمان یہ سازا قرآن توکا من بوانو قرآن یہ تلاوت بکنو، بیا دگہ مردمان من قرآن، من تلاوت ساز، ہاں، موسیقی مان بکنہ، بلی مردم اثر کنہ، بے شک یہ جائز نہ، گناہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.